بسم الله الرحمن الرحيم. الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، ما بعد. نسأل الله سبحانه وتعالى أن يتقبل صيامنا وقيامنا. رب ميزان عباداتنا في صومنا في صلاتنا في قراءتنا في دعائنا رب نبارك قبله. ورمسكينا تشنتني لما أطفأ كتابتنا عمدة الناس وعمدة السالك وعمدة الناس في دمه، وهي صلاة الجماعة البتاعة الرئيس الشمرة بس خلي كتابة نبأ تفكنا. وهي نما محمد البتاعة يبتو هنو كتاب البتيتو هنو إنه تو إمامنا ما تها. Yoo fakkeenyaaf masjiidni kun imaamatti hajan, hojiin imaamaa kun mindaa gaarii qabdi, hojii hojii nama gidduu miti haa jennu. Fakkeenyaaf hojii isaan namni 40 nafsedhe jedhee dhihaate, warra 40 kana keessaa bifa kamiin filannaa muddiin, bifa kamiin imaama keessaa gabbaafnee kun imaama keenya jenna. Akkaataa duuba namni wal dura dabruun فقرة دراسة كيست وتسود. قال المؤلف رحمه الله: أولى الناس بالإمامة أقيم كإرك آل نمرة إمام ما كيستي فتقفت كلكمو الأفقه نمر علمي بيكو، نمر علمي بيكو تقفت لكمال إيجاتي هو لما ترك. ثم الأقرأ لما قرأت القرآن إذا بيكو إذا لما كان جرى ثم كان رجل إيه عالما لا علم نمي عالما قرأت القرآن يوم ويو قباته حافظا ترين جاكت مرة جروا القرآن صحيح قرأه حاجة نما إن شاء الله بيك إذا سورة بؤاجة حتى مثلا الشافعي كبوتي جمهور علمائي كان قبل قولي بلا احنا احنا بلان قبل اقرا الدرب واكجه لما زور القران حافظه كفا واكجه. اما يوم القران حافظه عالمه اما القران لما طلعت كده يجي سدين كان كنا فكنا هندي وما اما عالم اسمه غربا علمي بيتني حافظ القران فكما فلنا إمام هوني بنا شيء نفس حديث جرى الرسول عليه الصلاة والسلام: يؤم القوم أقرأهم بكتاب الله. إنما إلى القرآن بيكتب مثلا كتاب سنوات من علماء وان ممكن علمي بيضربوه في هذا ما رأى كده نعم ونجان جريني زمن رسول الله عليه الصلاة والسلام آيات السكن baratanii irraan dabran haga ma'anaa fi qajeela fahamanii hiikaa fi bu'aa aayaan kun silaa barbaachisu hundaa itti hojjetanii fixanis irraan dabran. Saniifuu namni zamana sanii qur'aana irra beeku nama ilmi irra beeku. Namni qur'aana irra beeku zamana sahaabaa afaan isaanii waan taate waan hiikaa fahaman malee namicha biraatti hin daballe. Namni qur'aana irra beeku ka irra caalimaa jedhan zamana saniitti. Ammoo zamana saniitti akkasii لما كلمات كويسة من دلته حافظ القرآن جزاكم الله عجمي طبعا رباطون به قرآن قوتو كلمات تكتين الجلسة كذا تفكم معنى من دلته دين ما نقول فيه يوم كنتو شيء كلمات تفك قرآن لا كتابا كأموني تفك صلاة لكي تأوب الدجال كي نجرم أوفا دين في الكلام أما إيه مثل النزول دين في نقول فيه الست ما جد علماء نم علمي بفصلته الرواجة ما الكلام أحكام الجوك كيف تقف يقول جوك كيف أرقمهم واحد كيف تفهم نم علمي بفصلته وياج دليل ثاني تفسير عليه في جهة زمن الصحابة حديث ما نفسر الثاني أحسن وحيد حديث مظاهر مثلا القرآن الربيع في القرآن القرآن الربيع في زمن ثاني فيك القرآن ولين جلاله قرآن قفهم أكيد زمان كنا أدري كلام لما تدليل بلا لما دليل كم تدلل حديث رسول عليه الصلاة والسلام يروى في هذا بل مروا أبا بكر فليصلي بالناس. أبو بكر أججع مثلا حصل أبو بكر الصديق لما القرآن حفظه جدا شكيت كمال يهد القرآن هذا بيك أبو بكر الصديق أبي ابن مسعود معاذ جل هذول درجين صحاباتهم قرآن أبو بكر يقول بيك قالوا أبو بكر علمي ذلك أفقه صحاباته متفق عليه شكيت كمال لما علمي الربي صحابهم درب أبو بكر الصديق كتكاجي موسى رسولنا الدان به والرسول يقول هندا قبض سري رسول أدى يا هندا كيف قبض أبو بكر الصديق العالم الجدود مالك إرسال رسول يدوب وصور القراء قدام صفاقات جد أبو بكر الصديق أجل مثلا ثلاث معاذ جل أبي جل ابن مسعود جل كبران جل أكيد لا خلق النبوة من عليه تنافس أفقه إذا بربعتي ساعة يو ولي أرجع تنسلاون إذا قارين بسوري يو كفقيها تعالما كقرآن اللي بيك حافظة كقراءات صحيح بيك ما شاء الله ربنا تنسلا شكل تكيف بجنة كذب بجي يو غرغر باش فوق قربان عجني أفانا ربا جتكم بيت قرآن عن ظهر القلب ما شاء الله فوق تلاوته أمو أحكام ثلاثة رواتكم بيت فوق مو تيجي سبحت ما جدي حفظي جرا أمو ما تعالي أشياء وما نقدر وقتها بس ماله فكون سجودي إيه مثل نام جديد أشيء مذهب الشافعي كتير كان كان جمهور علماء الدول طبعا نم إذا علمي بيكو في النائب أحكامي وانقدان صلاة كيف أحكامي دون جنو نم أحكام كل اللي هو سكن اللي بقولوا جوا ما تبغوا ثم لا سكن إنسان بريد بصوتي إنسان ما شاء الله قرآن ما شاء الله كرو قرآن قرأت الله من سلام سلام جيبته كيف كذا بالمناسبة صلاة كمان الله كوتها ومن دون جيبه كوتها أمون وعند كوي علمي بدون سلام مثلا سلام علمي بدون حقيقة علمي بدون جتني كنا مگر شنطة میں وہی جدا میں تھی وہ دکھاتا میں لے کر جمع ہاتھ صلاة مقفى وعند كوي سلام علمي بدون وبركاته كنافو اسم يا رب نويره لما قرأت القرآن اللي بيكو أحكامه وان صلاة اللي على الأقل بيت لو أرجل هو الجاهل في عالم اللي بابا كيف تبي تفقيها بابا صلاة كيف وين دوبن بابا زكاة كيف تجيب من بابا جهاد يجيب تحج يجيب بابا صلاة أجيبها صلاة وأحكام صلاة بيكو القرآن اللي حافظته يستقف عليه فقيه تعرفي لو أمه أحكام صلاة أم بيتني شيء أمة صلاة شو بندر عالمة يصدره عاجل إيه شيء إنه إيه شيء من القرآن حافظ الآن إيه شيء جري لسو عالم نما القرآن تجربه كريانو عالمة كريانو حافظ كم قول إيه نفلنا الأرو أورع نم إذا رفض الصلاة إذا أداك أبو العادة نم إذا رفض سنين خميس عشان كده نم إذا وانا مكر رفضها نم إذا ما حسيت قلبي نساء نم إذا قلبي نساء تأثير نم أبوه كأن رب الصلاة كان جرى لما والقوم تجربة كان قول شان تجبه كتا أفر تجبه علم الله تكتب به كان حافظا ورعا ما شاء الله إيه مثل نعمل الدين ثم الأقدم هجرة أقدم هجرة منكم زمن رسول هجرة لم يجي سرعة هجرة زمن أما سنوامراتي في أفا نم إذا درسوا ما شيء هدو بيجي هدو دي نم إذا لكم يهدو دي مو لسه ثقافات طبعا بيسميني نم الشيخ كان ذاته كل الله بلا تعالي له دي نم دي كيف مش كتير دول بيتقومش ثقافة كانت بقول زمان تقوم إلا تقول يجي حافظة وراء عليك متوكو جروكم هجرة ما شاء الله بيهدو دي شيخ كتير في ثقافة هدو جرا طبعا فنسوني دبل عمله أفان هريشي بيكا أفان هدو بجفنا بيكا إيش هذا إذا ثقافة أنا بعد أكون توكو علمي بيكا أكون توكو أمو قرآن بيكا أكون توكو وراء قبل صدار ربي قبل كرو إلينا ما في جدول رقم ثقافة رقم إذا في الأسئلة أو وراء أشكالها أقدم هي في أشكالها وولده يو جرمت سوء زمان هجر آتي بودة تهنو نما أبان سادر هجرة بس فهو بان هجرة بس هجرة بوجا جوزة تأخير بس مرة ما كان لتنقول يوم مرتوان تهون دارو الكيف أوكي أوكم جوا ولما يعني شيخ كوشاك المنطقة مرة ولين تكاري ومرة ولين تكاري Nama lamatti waan hunda keessa wal qixxaata. Maal goon sun mal'atannu fil islaami nama islaaminaa kana keessatti irra umrii dheeraa filaalla. Jarri lachuu nama guyyaarraa islaami haa jennu. Tokko islaami waggaa 5 jira, tokko waggaa 20 jira, waggaa 20 kana dura buusa. Kana dura muuxannoo qaba. Khibraa barbaachisu wanni. Nama waggaa 1 islaamaa ture waggaa 5 islaamaa waan tokko muuxannoo tokko hin qabu. Nama dura islaama kana laalla. Achi haalli kun masalaa xiqqoo daliila qabdu wanni kana booda inni dubbatu hin daliila hin qabu. Malumaan qaba. Humna nasiibu ilaalla. Namni warra gaarii dhalate. Warra gaarii hin barbaachisu. Inni maaliif jecha malumaan waan kana jedhaniif namni sharafa qabu uummata keessa kabajaa qabu wanni isaanii uummata ganda haramaa yoo inni imaama ta'e namni akka hin qeebala. Kaammoo tuffatamaa hoo uummanni imaamina isaa kanan tuffataa kanis bar uummanni hin gammadu sana achi ilaalan isaan. Malee gosaan kaan irra jabduu odoo hin ta'in jiru. ثم الأحسن سيرة إيجاتي نما إلا سينا غاري قبل يوم وان كان عندك يسجل ولا تقف مال بونا مدبين نما إلا سينا غاري قبل عشاء سينا غاري إلا قبل كم فلان يوم سينا سكت كمل ولا تقف ثم الأحسن ذكرا إلا نمني بيه نمني عالم مته عابد مته قارئ ته رب صداته ور غاري غادته سينا غاري قباته garuu tokko irra beekamaa nama biratti namni hunduu beeka. Yoo aballi nama itti godhe namuun gammada. Maasha Allah aballu argannee muje. Yoo aballu muhaadara af jaame maasha Allah kishee aballu nu dhufe. Keen Ahmadiin jabal dhufe innaan maasha Allah namu ka isarra caalimaa tokko Ahmadiin Umartu dhufe namuun beeku. Mayni si fidan kun maal jiri daran hay arguuti. Ka irra namni beeku jira beeku. Ka irra namni beeku. Siiraan jara lachuu gaarii maasha Allah. Garuu tokko namni irra beeka. Namni irra beekan qalbii isaa fudhate. Irra beekan qalbii irra fudhate. Eegasi thumma al-anzafu badana wa thawba. Nama irra qulqullaa'u masha Allah ka irra akka gaariitti uffatee akka gaariitti urgeessee akka gaariitti masha Allah deemu. San maaliif jedha namni isaan waziifan imaamummaa tun waziifaa kabajaa qaba. Yoo namtichi akka gaariitti urgeeffatee akka gaariitti masha Allah uffatee akka gaariitti deeme kabajaa godhata nama biratti fudhatama. Yoo ammoo inni itti dagatee sun sirraa taqwaa rabbiitiif ibaadaa malee quba hin qabne wayaata mutaqaalchanii jahaa sirraa sirraa qabaate nama biratti hin tuffatama. Bakki sun ammoo namni bakka sanii akka hin tuffatamuu barbaachisa. Kimi kabajaa godhatu barbaachisa. Wanni inni jedhu namarraa isarraa fudhatamtu barbaachisa malee nama tuffatamaa tokko waan inni jedhu laaftichi kaanii jedhu barbaachisa akkas. Kanaaf kana godhan ثم الأحسن صوتا كإلى sagalee bareedu. Irra sautii qabu. Boo kana dura buusee sila. Sila kan achi kana laal gara duraa kana gara. كإر علمي بيكو كإر قرآن قرأ كإر رب سبحانه وتعالى سجلة بدل سلا صوتي بدل سلا كده أنا أفرح فرحه قبل نص سلا كثير أفرح سجلة من جد صوتي صوتي بدو روايتي سلا صوتي ذكي بودر عن سكنا ميتي سلا غير دراك أنا خيالي سلا سلا استشفى علمي أنت قرآن أنت ورا عرب أنت أفرح فرحه قبل سلا صوتي صوتي بدو روايتي ومن صوتي جالسة لما صوتي نسا ما شاء الله ترى أيوة في ما شاء الله نؤمن قولوا masjidootiin magaalaa keessa jiru waan irra wal dubbamu imaamotii qaraatiin isaanii maashaa Allahu aalama irraa fidan. Ka irra imaama irra sautii ajabaa fidattu irra jamaa guddaa argata. Ka irra jamaa guddaa qabuttu harree biyya qaban beekanii bire. Sawaan taateef namuu alarraa fidan maashaa Allahu gaara. Wanni guddoo tachii godhan taqwaa goontee hikmaa rabbi sagalee mataan sautiin akkam jedhu. صوتي إسا ما شاء الله ستربى بوسي تربتنا كاسو تانا زوني بدها تكمل ثلاثة أبو لمن ذكر قال قال عشرة ثلاثة قرآن قال الله قرأتها إسرائيل درجة إلى ما تعيد على من كرمتها إسرائيل بوت كان ينفذ ما شاء الله إذن سألوا وين جبلوا شيء صوتي جبل وين جبلوا شيء صوتي ثم الأحسن سورة إيجا إذا نفع بريدو تجيلو وأنكم بس احتمال قياس علماء قياسه وعند قواتين هذا دليلك أبو هذا مدراك الله حديث رسول ربي عليه الصلاة والسلام يؤم القوم أقرأهم بكتاب الله تعالى فإذا القرآن بيكس أمة ثلاثة تاج قرآن بيكس ما معنى القرآن لولي الهدين أكا علم القرآن ولك أدان باب فإن كانوا في القراءة سواء فأعلمهم بالسنة يو قرآن كيستر كتاوانا فإذا سنة رسول ربي بيك فإن كانوا في السنة سواء فأقدمهم هجرة كدور هجرة به متأنوا يرقب فإن كانوا في الهجرة سواء فأقدمهم سنا كدور أم الإنجيل حجم أفران كان رسول الله لكم مهم ونكون مسوق يعني. فمتى وجد واحد من هؤلاء يؤرجم تكون جركنا فقد قدم ضربوا ثانية جركنا كيف كان أكو شيء والدرج يكون كأرجم ضربوا ثانية إمام الناجي. وإن اجتمعوا كلهم يجرم السوء الجيش هو والقنم فيه أو بعضهم تكادرين ثاني وان مهم لكذا كيف تفكتها akkuma tokko ilmi beekan, akkuma tokko quraana beekan, akkuma tokko rabbi sodaatan, akkuma tokko siidaa qaban, akkuma tokko muuxannoo qaban, wal mara keessa dhufanii wal qixxaawan maal goona? Ruttibuu haakada akka amma nu jenne kana listii kana laaltanii bifa kana wal dura buuftanii jechuu isaati. وإن استويا yoo wal qixxaawan hoo aboo walii dabarsaa innaan watashaaxa yoo irratti hojii lanoo an fudhadhu malee taatu oqorica hixaa buutanii jedhe. Sifoota hedduu inni hime kana afran rasuulli hime sana dhiifannee waan achi achi yoo isaan walii tanaazula godhuu dadhaban hixaa buutanii firra dabru dura wajji. وإمام المسجد إمام المسجد ثلاثة نمني تقول إمام المسجد وساكن البيت نمي من في قبتيه ولو بإجابة شرا لأنها جراته مقدمان على الأفقه وما بعده. علماء أما الجنة كانوا هم دريو كما كان درجة فكنا نسينه الإمام قال لما دقدمك جدودك هندو علماء كن حافظة كن فقيهة كن ورعة وان كان يتكلم لا الإمام قال ما كان يتكلم لا وان يرون وان هذا يرون إمام قال قفا يرون إمام قال أبو كثير فقيه أبو كثير رب سلاطه بتلاقيه إنجليز كيف هو هذا كتو مسلم كتو هو جلسة إنجليز إيه إمام جلاته حاصل كنا إنجليز وكلن يوم أنا كان كيسة جلانة اللي لما كيسة ما من في المياه لما شنطة شنطة كان كيسة كيسة عالمة كيسة رب سلاطه كيسة قرآن بس كيسة جلا فكلن لا بمناتي نتي تطلع تقبل لم تكن لتنسى كمان مثلا على درجة ملت من تدلل من يكون يوفي كتاب إن بيتسني كل اللي جاي تاجراته يقوم من أبان عندها يو إني سجى كوتا شيء بس راجع ماله شهري مال خبجا عند كثير رافض برباشي عندي كون هذا مناطق جولن إذا كان موجود عندي علماء هم كانوا يجوا بس ثلاثة قبل كسمات سبحان خبجة خبجا إذا كان كثير هم بيسوي كم إيه بس إذا خبجة يوري علماء يقولوا ما تسوي بس ثلاثة كم كانوا كون طبعا مشي لا هم بيجوا علماء تيجي سبعة ركورو ركورو ولهم تقديم من أراد جري لما أنا مو أباطل إن يقولوا بسون ده إمام تيجي أسوجيرو شكوتلو شجرة شيخ قبل قوة الثلاثة شو إن ده أمو ميرجع قبل جرى مرات يجي ثلاثة إن ده أبا من اللي نسأل جرى شيخ قبل من نزول قبل عاد شو إن ده برا يوم نزول قبل عاد لكن دين ده إيش تبغى تقولي جري من بسون تميرتي سن إن هذا بس يو أمو اللي تدرس إيش هذا شو بدنا مجرى بابل ودرس قبل أكيد ثلاثة تقولوا من ده هذا. والسلطان الأعظم بلتان بياف الآن أكا مميز من السيرة كنا كأولا أنقر الآن تبي والأعلى فالأعلى أكم ولي الآن من القضاة والقضاة والرقاديس والولاة والرمضاء بيجبل بلتا بدينا بلتا أنا بلتا غندا يقدمون على ساكن وإمام المسجد وغيره. نما هندا إسان تضربوا إمام المسجد اللي إسان تضربوا أبا من اللي إسان تضربوا يوم وتشي بيابس إمام تشي وجين إسان دلوك يو قادم بلشان بدينا بسلة بلشان أنا أكون كبرات كيف لا يشوفه يجي دابس ويجي كذا بدينا دبرتوك درس أكون إذا أنجوك أبني ولينا ثلاثة سنين والدرة دبراني طبعا في علم جراسي ولي يعني مثل غير ثلاثة سنين زمن سريواني لم درانو ثلاثة سنين لكو علمي ميره تقوى ربي كين يوم درانو ثلاثة سنين لك علمي ربي تقوى ربي كاته أكوليك أنجوك أبنين والدرة بأني 3 سنين تلك ويقدم حاضر نمشي قبتيجرو لو مسافر درة بؤي ثلاثة مسافر درة بؤي أبا جندا ثلاثة نندر وحر نمن بلساتك نما جبراتك هو دفع إذا ثلاثة بلساتك بلسات ثلاثة وعدل نما عادلة عادلة يكون نما وان هم هو للتابعين هجن فاسق يكون نما وان هجن لا ونقول لهم كبيرة صغيرة عندها خمري دمون فكينا كبيرة لم خمري دمون فاسق عادل هو فاسق هو دمون عادل اوتوماتيك انتو خمري يكون عادل انتو عادل يكون نما جديد ديكو وللتابعين هجن ترى كنت قرابون المس وهم شو يرى تقطع مس وأنا مثلا يرى تقطع مس كانوا ولد هذه عادة قدر عادة قدر كيف جرى على عبتين بقول عادلة ترى يرى تقطع كم أنا بيجون قدر ثاني عدالة كيف تنبه كبائر وتعطي مالي وخبري بيجون بتزيلا تعطي وهم بدو جورو تعطي مالي دوب نم عادلة نم عادلة انتهي نم عادلة ثلاثة تجي وبالغ نم نجيلين ثاني سافر عشان يقولي جولي ثلاثة جرت مرتو يقدمان جرة درسا إيه نجرة على مسافر إنما مسافر خرابي وعبد إنما جبريتشا وفاسق إنما فاسقة وصبي جول أفران كان أفران كان ولستعبسوا وإن كانوا أفقا جرت يوجد تكون حائط علم الله ربي كوتي لو مسافرات على عرفه علم الله كما جند جل علم إذا تنيجي في الصلاة تايك والبصير والأعمى نم إلى أبوك إلى الكمل سواء والكتاب إلى اللالم صلاتك يسد نما إلى وانقر إلى وأرجو لسوى الكتاب أكون منه رسول رب عليه الصلاة والسلام يروا دولة من هجو عبد الله بن أمي بن مكتوم عبد الله بن أمي بن أم مكتوم عبد الله بن أم مكتوم بكبوته درساء مجالات وعني صلاة ليس كنا ثم مثلا إلى أبو مون ركون جدا وهي لا تنكسر ركون جدا ijoollee illee akkasuma ilmi beekta rakkoon qabdu illee hadiisa Amr ibn Salama kan isaa torba jira ummata isaanii salaachisaa iddoo quraana beeka ummata salaachisaa ture kanaafuu rakkoon jirtu illee ويكره غارين أن يؤم قوما يكره أكثرهم بسبب الشرع يو أمني كن سجد جبني إنسان سجبا كن واي أمن تيجي سجبا قسم سجبا سياسة سجبا لا جد قالوا ربي جدا وهم فوق أبدا أمة ثلاثة حرام أنت قارين أمة ثلاثة قارين رسول ربي عليه الصلاة والسلام ما جرى ثلاثة نمن سدي لا يقبل الله منهم صلاة صلاة الرب كيف يقول نمن سدي رب صلاة كيف يقول سدي من تقدم قوما وهم له كارهون نما أمني إسجد أمة تنظر أمة ثلاثة أصوبيك أمني نجبا جبنت نمو ربي dura bu'ee salaate salaata rabbi kan ta'e su duwa mun doga hadisi bila ke malle salatatun la tatajawazu salatum adanahum namasadi salami sani murma sani da daba sani da ko ko imamu qawmi wa hum lahu karihun kuma umman itaji abu matan ka salati kanafu gari ni fiyo umman ne jibba be yake yookiin ummata kana walii galee waan ummanni irra jibbisan itti reetu yookiin salaata ummataa dhiisee duuba deebi'u. ولا يجوز الاقتداء بكافر إنما كافر الصلاة إذا تني صلاة إنجو ولا مجنون مرات التي إذا تني صلاة إذا تني إنسان ولا محدث نما وضوءا قبل ما وضوءا قبل النت تخرج ما في الأمكين صلاة إذا تني صلاة إنجو وبيها ولا بنجاسة ظاهرة إنما نجاسة دوبا ظاهرة رتي كل صلاة إذا إنسان ولا رجل بامرأة في كل دوبا إذا إنسان شيخ عامل رجعتني في ذلك رسالة واشنطن كيسات في مسجد جارني دي في رسالة في لا تبركة من كيف تجتني خطبة قوت متخصصة بالتفسير جدا يعني أنا هذا كيسات تفسير تفسير القرآن حي تفسير يعني أنا كم لا رجعتني به وين لو وجري من القرآن كيسات وين لو نفسي ذلك لا كنت موجود ولا ما يحسن الفاتحة نمي فاتحة بيكو بما يخل بحرف منها نما فاتحة أكتب نمي فاتحة أكتب نما فاتحة بيكو صلاة السنة نما فاتحة بيكو قرآن كاري كراو بأخرس نمني جنجن ثلاثة انتاب أو أردت يكون نمو ججبي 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 أردت يعني أو ألتغى نمو لما حركة في برجل الحمد لله رب العالمين الرحمن الرحيم حاجة مرة هأجل جيري عيني إنه جديد أنا ما جديد إذا كان ألتغى يعني حسي لما كان مو خلاف متكسر عين حاجة خلق ربين قدام ومتئر قدام قبل أفان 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 ربي مثلا حركة حركة قدام كيف يجي تقبل ولا ما كنافو نمشين إبدو الرب قدام نمشين دكتور كناف كين نسيه هنا كثير حاجات من الله على مورد ده من حج فان بين ثلاثين بين بي فرنج ثلاثين إنجيل تقبل بي فرنج تقول لك إنجيل وأنا أفهم كيف إنجيل أكلا هذا كل من دول لينجيل إيه كنت بقول كنافو عيني حالكم حاجات مرة ركون قبض الرجل إجي يروق بيني كان مرة كده فأيوة تبدأ جديد تبقى لا مش جديد تبقى مريض جديد صندوق جرودا قبيلة أفهم كيف إنجيل إيه اللي فيه غلا فايتو كيف جاري فايتو كيام فإن ظهر بعض الصلاة فإن ظهر يوم ومدته بعد الصلاة صلاة بودا أن إمامه من تلك الصلاة تكون واحد من هؤلاء فكوجر أمر دبنيها وصرب دبنيها يرو صلاة الرباط من تلك كافرة بي شبو تسافر شبو ما تلا أكثر فمن تبيه إنا لله وإنا إليه راجعون. سكا صلاة الرباط الدولة سنة جبل شنو إلى الدولة مكتوب لك عشاء عم حاجة تيجي ما الدولة كمان فوق السجن بنام بسيطة وشك يقول سما يوجد إيه تراكير رباط نمنا تبودن ثلاث تكون نمو تركوا بقامل جبل هدو خلا تكو كي تابعته مال بوتا عمد لزمه الإعادة صلاة كانت الله أكبر يسي صلاة صلاة جنوب كافر دوم صلاة بنت دوم دعوة صلاة صلاة جنوب كهارو كاتي صلاة أمي إلا إذا كان عليه نجاسة خفية يوني وإنه يتأمس نجاسة ليس يوني فيه بلسون نجاسة ملء النساء نبي فكينا إيه صلاة إذا بهن شيء كان لا لا إنا لله وإنا إليه أبو جاكين كن نجاسة بكان قبل مثلا والله ركون تنتهي ثم كي يذكر الناس ما نلاقي بس ركون قبله ما جاهل عن جري يودو مثلا وأنا تقول كله وأنا مكون جري أكمل الجزء قبل ذلك جيتنا نبي ثم جيتك نجاسا وضوء أجد فكنا لم تكن هو وضوء كم وهو تأتي ثلاثة كتير ثلاثة ما ثلاثة إيه ثلاثة لا رأي وضوء قبول يا زلمة لا إله إلا الله شير وضوء قبول ترى ما نعرف وضع عني أنا مش عني ثاني أصلا وضع عني ثاني أنا فاتح اسمه تيجي ثاني كثير دبره ما ثلاثة ركوب جوتو يو نجاسة تاتو ركوب إيش ثاني جد فكأنه بخنا نجس حاجة أنا بين تقبلنا راو فضل بين مسجد تيجي رباسي لكن بلاد المدة نجاسة نجاسة زام بيت أوكي نجاسة دقتي ولين دتين ثلاثة تيتين ثلاثة بوده هذا ركون قب ثلاثة بوده هذا ثلاثة إنجيل أثمان وأنت لك أبو إنجيل نجاسة ولين تيجيكو وضوء عمله ثلاثة بوده ثلاثة حكمي وليه يتشوفي أو كان محدثا في غير الجمعة يو إني وضوء قبنا ما نجده هو يو إني وضوء قبو جده ركون جده وضوء قبو نتي إيه شو من مكان كتلاجي مجا قبنا خلاص نجده مثلا في غير الجمعة يو إني صلاة مثل صلاة الجمعة عليه مالك يو إني ملال أو فيها تكحيو صلاة الجمعة يو وهو زائد على 40 نمني مسجد بوتو نعم تشي أبو أنا وضوء قبل الجمعة خطبة قد إن صلاة ركون انتهينا سكن لا تشمين قال مسجد بوتو الحمد لله يوم الدين كنا ما فرصة مقفاتها سكت صدني سكت ثاني إنسان فرصة ثانية مسألة إنسان درسي مدرسة حلم بيجي فرصة تكامل مثلا مسألة خلافية من غيرين كل ما يقدر غيرين أفصل ما غيرين جهات ما يقدر غيرين شيء جديد غيرين سؤال جديد غيرين سديد غيرين لا مسألة خلافية المهم كما تبارك هذه النوم وين جسم ساتي عشان قياسا كان كده ترى يجي تخرج يا فصلاة أفصل شيء قرب شيء سديد شيء كان كده خرج يا فصل جديد إن ما يجي لما يو جمعة جمعة إني خطبة قدام ثلاثة شيء ثلاثة شيء بود جماعة رب وأرى رموت وأن قبل ورا يوني يدي ربي جاء أرى رموت نم زمان دين سنين فيا قبلنا الحمد لله هاي يو إني مسين جوتي تو باكي مسين لما تكافي هو نمنو أفرصة إيتان إني وضوء أن قبل شابك يشابه شومين سلام كان جرومي ده لمبر كان جبوا موري جبونا رياك ما ثبتي جمعة قيان تهومتي يريد أن صلاة الله أنه أفكر إن كان لما رأي شيء كده أخذ لما ترى لما رأي شيء كده كذا لما يجي أخذ لو إنك كنت لما باتة لما رأي لما فهم إلى إنسان بوكله إنك وضوء أنت قبل ساعة إنسان مسابقة لما رأي شيء كده كده يريد يصير صلاة قبل شيء كان قبل فإن كملت فيه 40 يقف الثمان إنسان جود تمتي وجب الإعادة جايبين صلاة بالقمر يريد ويصح كياتاتي فرض فردي صلاة بالكما فردي صلاة خلف نفل نما سنة صلاة بودا آبتني صلاة فردي صلاة اتلتني انجح معاذ بن جبل رسول الله عليه الصلاة والسلام صلاة فردي صلاة أمة ستك عليه صلاتي أمة مال صلاة سنة صلاة فردي لما جاء صلاة جاء لما جاء بكما كبودا سنة دوب إيشا بودا اتلتني إيه صلاة صلاة فردي واجبة نما سنة صلاة في الأشياء صلاة نجايا وصبح خلف ظهر صلاة سبي نما ظهري صلاة بلا تون نندي صلاة ظهري نما سري صلاة بلا تون نندي تركوا وقائم خلف قائد نما سائي صلاة تابسة بلا تون نندي أنت كفيان قومي لك وسائي صلاة أتيت ترسي الله ولا تد تابسة بلا تون نندي رسول ربي عليه الصلاة والسلام فياد أبني أبو بكر مثلا صلاة يعني إيه صلاة من نجري ربي تكو يكون للعلاقة تكو نشاط لغاني نشاط إلي تدني أستيج أو كنت تدني دوغا إيه رسولة كده كبران كل مثلا تاجر رسولي قد عليه الصلاة والسلام دوب دوبا قد يعني رسولة كده أمو رسولي سائي أمة صلاتي أمني أبو كسجيك العالى إيش أرجع شبابك أبو كسجيك ما رسول أرجع لون ركوع ركوعا لون سجود سجودا مبلغ رسول الله عليه الصلاة والسلام ثاني رسول صلاة أمني أبتي صلاة إلى لين ساتك وأذان خلف قضاء نما صلاة أمتي صلاة صلاة أكري أما صلاة أتزوري إن صلاة نزوري سنة أسمى نجي ركون يوم وبالعكس قال اللي يقولون اللي سمري جرس المرأة أما مسألة هي بوجا في الكون مسألة بربع شتوني والإسلام كان قوة للإسلام ولو ابتدأ وضو صلاة الأتي بغير شافعي لم شافعين تهين سوى صلاة الأتي صح فجاءت إن لم يتيقن يؤثم يقين بيتنا لأنه أقل بواجب لم تكن واجب ربي يقول تكب عن ليس لو بيت تأتي من ليس فشافعي هو تأتي من ليس يعني ليس شافعي ليس تأتي من ليس واجب من ليس بيت تأتي تمام لما الركوع بي ركوع الرد الرابع في اليوم ده كم قلت كده ايش من ليس دوبا يجي انما شافعي يكون مدد دان قودو والا فلا لو اني واجب كان بل ليس بيت تأتي من ليس زمانه أما ربي قدام اللي سماله نمني مذهب على الدان قادمي بكفرتي حرمني مسجيني في جمراته مذهب شيء قبل بيتك مذهب تقوق بترين ديتن أما حرم قفتو مذهب الله ولك نمني خيار رجعتي في عمره عام إمام أفرق بحرم دور تكو حنفي تكو مالكي تكو شافعي تكو حنبلي ربي بوزا بندي الحمد لله رب العالمين ما تكو وأمر ما تكون الحقيقة وأن دول جلالين في وان سنين ما كذا غير قودنا موان قياس مالي قياس مالي ركوب وتكره صلاة كلة كراهة إن وراء فاسق إنما فاسقات إنما فكين الزنا طبعا شيء جدا صلاة كلة كراهة لو كلة مهم في جاها Nama fakkeenyaaf sigaaraa karaa fidhachuu lagi ammoo karaa inni hin beeka aalima inni hin beekne isin hin beekadha. Wafaa'in nama fa'a kan irra deddeebi'aa oolu salaata hidhatuun karaa haa jedhu. Wasamtaani samtaani sitti nama jedhu. Giingee kanatti qubee lamaan sana irra giingee qubee lamaan sana irratti giingee. Bilmunaasaba qubeelee namni rakkoo akkasii kan qabu nama tokko jira doktora profeesara Suudaanis qubee ta'aa kana ra'a jechuun nan dooni ra'a qisani guutumatti laktara isaa muhaadaraa isaa qubee ra'a keessaa gatee waan qubee ra'a tokko illee hin jiru maasha Allah dandeettii guddoo sun egaa guyyaan guutuu haa ta'u olee qubee ra'a waan keessaa tokko illee hin jiru dhimma bahu qubee ra'a guutumatti jarri akkas godhuun dandeettii qubee ta'a guutumatti gattee waan qubee ta'a qur'aana illee qubee ta'a keessa hin jiru barbaadattee tuma loo yoo mijaa'ee tufi ولا حين شكات بارك الله فيكم ولا حين ولا حين كما قرآن لحن كرم أين من جنفاء حاء جنفاء ولا الزالين هما قبيل لحن كرم كنا بن ثلاثة أسم خراها يوم يسمون ثلاثة عن بدي في والله سبحانه وتعالى أعلم. جزاكم الله خيرا وبارك الله فينا وفيكم.